لېكسىيەنىڭ داۋامى، ھۆرمەتلىك ۋەتەنداش، بۈگۈن چىسلاغا 2022-يىل 7-ئاينىڭ 29-كۈنى. يۇقىرىقىنىڭ داۋامى مۇنداق. 2016-يىلىدىن بېرى بىڭتۈەن بۇ تۈرمىلەرگە ئۇيغۇرلارنى نەزەربەند قىلىشقا ۋە قاماشقا باشلىدى. يەنە يېڭىدىن تۈرمە سېلىپ، تېخىمۇ كۆپ ئۇيغۇرلارنى نەزەربەند قىلدى. ھەمدە ئۆتكەن بىر نەچچە يىل مابەينىدە بىڭتۈەننىڭ تۈرمىلىرى بىلەن ئۇنىڭ نەزەربەندخانىلىرىنى بىرى-بىرىدىن پەرقلەندۈرگىلى بولمىدى. خەلقئارا ئەدلىيە مەركىزىنىڭ دوكلاتىدا مۇنداق كۆرسىتىلدى: نەزەربەند قىلىنغان ئۇيغۇر ئەمگەكچىلەر بىڭتۈەن ئىشلەپچىقىرىشىنىڭ مۇھىم ئەمگەك كۈچىگە ئايلاندى. نەزەربەند قىلىنغان ئۇيغۇرلار بىڭتۈەن ئەمگەك كۈچىنىڭ مۇھىم ئەمگەك كۈچىگە ئايلاندى. بەزى نەزەربەند تۈرمىلىرىدە بىڭتۈەن تولۇقلىما بېرىدىغان سانائەت رايونلىرى ئىچىگە جايلاشتۇرۇلدى. مەسىلەن، سۈنئىي ھەمراھ سۈرەتلىرى ئاشكارىلىدىكى، بىڭتۈەن ئۈچىنچى دىۋىزىيەسى جايلاشقان تۇمشۇقتىكى يۇڭئەندى سانائەت رايونى، مارالبېشىنىڭ تۇمشۇق يېزىسى كەنتى ئەتراپىدىكى يۇڭئەندى خىتايچە سانائەت رايونى بىر جايدىكى قۇرۇلۇشنىڭ تۆت ئەتراپى ئېگىز تام بىلەن قورشاۋغا ئېلىنغان. بۇ تامنىڭ تۆت بۇرجىكىگە مۇنار قوپۇرۇلغان ۋە جېسەكچى ساقچى قويۇلغان. خەلقئارا ئەدلىيە مەركىزى دوكلاتىدا مۇنداق كۆرسەتتى: شىنجاڭ قۇرۇلۇش بىڭتۈەننىڭ ئەمەلدارلىرى يەنە يېزىلاردا ياشايدىغان ئۇيغۇرلارنىڭ يەرنىڭ مۈلۈكچىلىك ھوقۇقىنى بىڭتۈەنگە ئۆتكۈزۈپ بېرىشكە مەجبۇرلاپ، كېيىن زاۋۇتلارغا بېرىپ ئىشلەشكە رىغبەتلەندۈردى. ئۇلارنى كېيىن زاۋۇتلارغا بېرىپ ئىشلەشكە رىغبەتلەندۈردى، بىڭتۈەننىڭ زاۋۇتلىرىغا بېرىپ. ھەمدە ھۆكۈمەت تەمىنلىگەن رەتلىك، نازارەت قىلىشقا ئەپلىك رايونلارغا كۆچۈپ بېرىشقا ئىلھاملاندۇردى. دوكلاتتا مۇنداق كۆرسىتىلدى: بۇ مەجبۇرلاش خاراكتېرلىك ھۆكۈمەت قوللىغان، يەنى ئۇيغۇرلاردىن ئۆتكۈزۈپ ئېلىشلار، ھۆكۈمەت قوللىغان يەرنى، يەنى يەر مۈلۈكنى ئۇيغۇرلاردىن ئۆتكۈزۈپ ئېلىشلار، يەرلىك ئۇيغۇرلارنىڭ ۋە باشقا مىللەتلەرنىڭ تۇرمۇش ئۇسۇلى ۋە مەدەنىيىتىنى گۇمران قىلىپ، ئۇيغۇرلارنى ئەشەددىي ئەمگەك كۈچلىرىگە ئايلاندۇردى. بەلكى مۇنداق ئورۇنلاشتۇرۇش شەكىللىرىدىن بىۋاسىتە مەنپەئەتلەنگۈچىلەر ئاۋۋال ھۆكۈمەت، ئاندىن تولۇقلىما بەرگۈچىلەر ۋە شىركەتلەر ئىدى. خەلقئارا ئەدلىيە مەركىزى دوكلاتىدا مۇنداق ھېسابلىدى: شىنجاڭ، يەنى مۇستەملىكە ئۇيغۇرىستاندا قۇرۇلغان بارلىق شىركەتلەر ۋە مەبلەغ سېلىش تۈرلىرى، ھۆكۈمەت دائىرىلەر ئۇيغۇرلارنى باستۇرغان بارلىق تۈرلەر ۋە شەكىللەرگە قاتناشتى دېيىشكە بولىدۇ. شىنجاڭدا بارلىق شىركەتلەرنىڭ ھەممىسى ھۆكۈمەتنىڭ ھەمكارلىقىدا ئۇيغۇرلارنى باستۇرۇشقا قاتناشتى دېسەڭ بولۇۋېرىدۇ دەيدۇ. بىڭتۈەن ئۇيغۇرلارنى باستۇرۇشقا قاتناشقان تۈرلەر ۋە شەكىللەرگە قاتناشقان شىركەتلەرگە تولۇقلىما پۇل بەردى ۋە بۇ شىركەتلەرنى رىغبەتلەندۈردى، دېيىلدى دوكلاتتا. بىڭتۈەننىڭ باشقۇرۇشىدىكى رايونلار ۋە شىركەتلەر، مەيلى بىڭتۈەننىڭ باشقۇرۇشىدا بولسۇن ياكى بىڭتۈەننىڭ ئىگىدارچىلىقىدا بولسۇن، يەنىلا بىڭتۈەننىڭ باشقۇرۇشىدىكى باشقۇرۇش، مۇلازىمەت قىلىش كەسىپلىرى، ئۇلار دۆلەت ئۈچۈن خىزمەت قىلىدۇ. بىڭتۈەندە ئۇيغۇرلارنى ۋە باشقىلارنى ئېزىدۇ، ئېكسپلۇئاتاتسىيە قىلىدۇ. بىڭتۈەن بۇ باستۇرۇشتا يادرولۇق رول ئوينىدى. كەچۈرۈڭلار. خەلقئارا ئەدلىيە مەركىزى دوكلاتىدا مۇنداق كۆرسەتتى: شىنجاڭدا، مۇستەملىكە ئۇيغۇرىستاندا بىڭتۈەننىڭ شىركەتلىرى شىنجاڭدىكى، يەنى مۇستەملىكە ئۇيغۇرىستاندىكى، جۇڭگودىكى ۋە پۈتكۈل رايوندىكى شىركەتلەر سودا، پۇل توپلاش، يەنى مەبلەغ جۇغلاش مۇھىتلىرى بىلەن بىر گەۋدىلىشىپ كەتكەنلىكتىن، بىڭتۈەن بىلەن ئالاقە قىلىشمايدىغان شىركەتلەر ناھايىتى ئاز قالغان، ناھايىتى ئاز قالغان. شۇنىڭ ئۈچۈن خەلقئارا تەمىنلەش لىنىيەسىگە داغ چۈشكەن. نەتىجىدە باشقا دۆلەت ھۆكۈمەتلىرى، دۆلەت ھالقىغان شىركەتلەر ۋە ئىستېمالچىلارمۇ ئۇيغۇرلارغا سىياسىي زىيانكەشلىك قىلىش جەھەتتە شېرىك جىنايەتچىلەرگە ئايلانغان. مۇشۇ يەرنى يەنە بىر ئوقۇۋېتەي، ھە. شۇنىڭ ئۈچۈن خەلقئارا تەمىنلەش لىنىيەسىگە داغ چۈشكەن. نەتىجىدە باشقا دۆلەت ھۆكۈمەتلىرى، دۆلەت ھالقىغان شىركەتلەر ۋە ئىستېمالچىلارمۇ ئۇيغۇرلارغا سىياسىي زىيانكەشلىك قىلىش جەھەتتە شېرىك جىنايەتچىگە ئايلانغان. ۋاشىنگتوندا يۇقىرى دەرىجىلىك دۆلەت مۇداپىئە تەتقىقات مەركىزى، يەنى C4ADS ئۆتكەن يىلى ئېلان قىلغان بىر پارچە دوكلاتىدا مۇنداق كۆرسەتتى: شىنجاڭ قۇرۇلۇش بىڭتۈەنى ھاۋالە مەبلەغ تارماق شىركىتى ئاز دېگەندە 2 873 000 يۈرۈشلۈك شىركەت بولۇپ، سودا ئىستىخبارات شىركىتى، سودا ئىستىخبارات شىركىتى سايارى لابس نىڭ ئىستاتىستىكىلىق مەلۇماتى ئاشكارىلىدىكى، شىنجاڭدا قۇرۇلۇش بىڭتۈەنى. داۋامىنى ئاڭلايسىز. داۋاملىق مۇشۇنداق جىددىي يەرگە كەلگەندە لېكسىيە ئاخىرلىشىپ قالدى، ۋەتەنداش. داۋامىنى ئاڭلايسىز.